او ٻچہ ہئی، میں جوان آیم، او پیدل آئی، میں گھوڑے تے سوار آیم۔ کجھ قدماں تے جھڑ پیا ہے، چھوٹے چھوٹے ہتھ ٻنھ تے آہدے، چاچا مارے نہیں، میں غریب ہاں۔ واہ بھئی واہ، واہ بھئی واہ۔ آہدے میں گھوڑے توں لتھا، مٹی توں اٹھائے، میں آکھیا میں مریندا نہیں، غریب کوئی ذات نہیں، مینوں ݙسا توں ذات دا کوݨ ہے؟ آہدا چاچا نیوں جو مریندا، ݙسا کیڑھے نبی دا کلمہ پڑھنا ہے؟ آہدے مدینے آلے محمد دا۔ ہتھ ٻنھ تے آہدے چاچا سانوں جݙݨ ہی ماریا ہے محمد دے امتی۔ واہ بھئی واہ، واہ بھئی واہ، کر لے یار ماتم، بے پرواہی نہ کر۔ چاچا سانوں جݙݨ ہی ماریا ہے محمد دے امتیاں ماریا ہے۔ آہدے مریندا نیم، ݙسا توں ذات دا کوݨ ہے؟ جݙاں آکھا نیم مریندا، ہتھ ٻنھ تے آہدے چاچا نیم مریندا تاں میں ذات دا سید ہاں۔ آہدا لفظ سید آیا ہے، ڳل ٻئی پا تے آہدے وطن ول ونڄو ہا، مختار دی شاہی آ ڳئی۔ آہدا ایݙی وݙی حضرت لئی ودا ہئی، آہدا چاچا سچ ہے جو مامے دی شاہی آ ڳئی۔ واہ بھئی واہ، واہ بھئی واہ۔ جی بابا نوکر، جی نوکر ہاں۔ جی چاچا، ڳل ہی ٻئی پا تے آہدے وطن ول ونڄو ہا، مختار دی شاہی آ ڳئی نے۔ آہدا ایݙی وݙی حسرت لئی ودا ہئی۔ ڳل ہی ٻئی پا تے آہدا چاچا سچ ہے جو مامے دی شاہی آ ڳئی ہے۔ آہدے ول ونڄو ہا، کوفہ دے تخت تے آیا ٻیٹھے۔ واہ بھئی واہ، واہ بھئی واہ۔ آ شہزادہ میں مختار دا سپاہی ہاں، تینوں نال گھن ڄلاں۔ آہدے چاچا میری مجبوری ہے جو میں تیرے کٹھے سفر نہیں کر سڳدا۔ کنڈ کر میں ویہناں، او کیڑھی اکھ ہے جیندا اڄݨ تئیں وضو نہیں ہویا۔ میری مجبوری۔ آہدے شہزادہ کئی مجبوری ہے؟ آہدے میں کلھا نہیں، میری امڑی نال، میریاں ݙو بھیݨیں نال۔ آہدے گھوڑا ݙینا، 3 میل اڳے ٹرنا۔ بھیݨیں نوں سوار کر، امڑی نوں سوار کر۔ آہدا چاچا مجبوری ہے جو میں ݙینہہ دا سفر نہیں کر سڳدا۔ آہدا کئی مجبوری ہے؟ آہدا کتواں سال ہے جنگلاں چ رہندیاں۔ چاچا نہ میریاں بھیݨیں دے برقعے، نہ اماں دی چادر۔ او اللہ دی بارش آوے، پاݨی پینے آئے، بھکھ۔ واہ بھئی واہ۔ جی بابا، جی بابا۔ جی جوانی ہووی، کوئی پتر ہی ہووی، حیاتی ہووی۔ جی بابا۔ چاچا مجبوری ہے جو میں ݙینہہ دا سفر نہیں کر سڳدا۔ آہدا کئی مجبوری ہے؟ چاچا میری امڑی نال، میریاں بھیݨیں نال ہن۔ کتواں سال جنگل اچ رہندیاں، نہ اماں دا برقع ہے، نہ بھیݨیں دیاں چادراں ہن۔ آہدے ناراض نہ ہوویں تاں اے ݙسا، اے کیڑھی قیمتی شے ڳڈھ جیڑھی ہاں نال لائی ودا ہیں؟ آہدے چاچا کوئی قیمتی شے نہیں، درختاں دے پتے ہن، میریاں بھیݨاں دی خوراک ہے۔ او چاچا اللہ دی بارش آوے، پاݨی۔ واہ بھائی واہ، بڑی قبول مجلس، 1 منٹ میں اور پڑھنا ہے۔ شالا وسدا رہیں، شالا وسدا رہیں۔ جی بابا، جی بابا، اللہ بانیاں نوں ڈھیر رنگ لاوے۔ چاچا کوئی قیمتی شے نہیں، درختاں دے پتے ہن، میریاں بھیݨیں دی خوراک ہے۔ چاچا اللہ دی بارش آوے، پاݨی پینے آئے، بھکھ لڳے، درختاں دے پتے کھانے۔ واہ واہ، واہ واہ، جوانی ہووی، انشاءاللہ توں وسدا رہیں۔ شہزادے نال وداع کر کے ٹر پیا۔ کون؟ ابراہیم مدینے آئے، امام دے دروازے تے قدماں تے ہتھ رکھے۔ مولا نوکر مختار پیا دے، مدینہ چھوڑ کوفے آ، تخت سنبھال۔ مور جھنگی آلیو، رت ودھ پئی ہے۔ ڳل ای ٻئی پا تے آہدن، مختار کوں آکھیں بیمار ہاں میں، تیرے کول میں آ نہیں سڳدا۔ میں شام دا قیدی ہول ڳیا ہاں، سر تاج سہا۔ کرو یار ماتم۔ جی بابا، جوانی ہووی، جی۔ جی بسم اللہ، جی بسم اللہ، جی بسم اللہ۔ مختار کوں آکھیں بیمار ہاں میں، مہر والا ویݨ ہے۔ سوچیندا ٻیٹھا جو غریباں دے غم اچ کیویں روواں۔ مختار کوں آکھیں بیمار ہاں میں، تیرے کول میں آ نہیں سڳدا۔ میں شام دا قیدی ہل ڳیا ہاں، سر تاج سہا نہیں سڳدا۔ یہ لفظ سمجھیں بھائی۔ توں ساݙا ٻہوں احسان کیتے، او تے سجاد لہا نہیں سڳدے۔ او توڑے لکھ قاتل او ساݙے قتل کرے۔